یونانیأن به دونبالٚ عیسی ملاقاتیدی. از کسأنی کی عیبادتٚ ره به عید بمو بید، تعدادی یونانی بید. اوشأن فیلیپسٚ ورجه بموییدی کی اهلٚ بیت‌صیدایٚ جلیل بو. اونَ بوگفتیدی: ای سرور، خوأییم عیسایَ بیدینیم. فیلیپس بمو و اندریاسَ بوگفته و اوشأن هر دوتأ بوشوییدی عیسایَ بوگفتیدی. عیسی اوشأنَ بوگفته: وختٚ جلال پیدا کودنٚ انسانٚ پسر فأرسه. آمین، آمین، شمرَ گم، اگر دانه‌یٚ گندم خاکٚ میأن نکفه و نیمیره، تنها مأنه. اما اگر بیمیره، بارٚ زیاد اوره. کسی کی خو جانَ دوست بدأره، اونَ از دس دهه. اما کسی کی در ا دونیا از خودشٚ جان نفرت بدأره، اونَ تا زندگی‌یٚ ابدی حفظ کونه. اونی کی بخوأیه مرَ خدمت بوکونه، بایستی از من پیروی بوکونه و جایی کی من ایسم، می خادمم اویه ایسه. کسی کی مرَ خدمت بوکونه، می پئرم اونَ سربلندَ کونه.